Evde Muhammed Emin ve hoş tamaşavanin hicabın bu xeyr hatına bername yek nu ya basi ruj a Kurdistan bismişar. Li Türkiye beri saateke peşniyara destura nu peşkeşi parlamento ya tekrin. Ev peşniyar ne tavaya desturi digre nafxe li çendin kalin gele giring hu dikarın sistema devleti Türkiye buxa bu gharinin. Pürgüliyen babeti li gel parezer Sabahattin Korkmaz Jü stüdyo amayı Diyarbakır'da di tever amayı düvemde hem de şirova bikin. İro her vaha roja cihaniya mafi mirovan bu. En yan iştimaniya Kurdül Suriye'ye en ekese, bangavaza çalakiyin piştgiriya ve roje li tevayya xociyiyin xo u li xelki tevayya rojavayı Kurdistan ekir. Hın xalin ku en ekese derxist peşi, Azad kırna girtiyen serkerde ve endamin enekese de girti gehen asayişa rojava her vaha rıhne kırna siyaseta taadekar ve rauş u siyaseta rojavayı Kurdistan'ı bun. Berpirse peyvendiyen derve ye enekese kamiran hacu de stüdyo ama ya navendi lehevleri amadeye ve hem de li servan çalakyan u rauşa rojavayı Kurdistan'ı kısabik. Ke kamiran despeki de bixirhatine germ jiboyi Kurdistan 24 u bazi roj u em desb ve pirsa xwe bikin despeki de ku îro bi bangewaziya sekreteriya giştiya encumena niştimaniya Kurdil Suriye ve li xwecihiyên xwe her wiha tevahiya xelkê rojavayê Kurdistanê vexwend Rauşa bin pekirina mafi mirovan li Rojavayi Kurdistanî ji aliyê rêvebiriya xweserve arman cawe ji vê çalakiyê çi. Bilê spas wiga di kerimgirî îro roja mafê mirovaya cîhanî bû. Me jî weke derfetekê dît çalakiyekê bikin ji bo xatirê em dengê xwe bigihêna yekîtiya milata dengê xwe bigihêna her hezek ego iro roleke ve de Suriye bu kişi de Kursana Suriye de hey. Dago brasti dağta ki lisser ve desilata de facto ya go rojana mafe mrova bin peldi ki am denge xo bu genel karibin ve roşe bu garin. Çi mafe mrovan bin peldi ki? Yani numara yek mesela girtina çalakvanı siyasi, girtina siyaset madara, ravandına kesin draghandını da kartkın, ravandına siyaset madara, hatta kuştina vunda kırın, evna hamu rengek jirenge ye dijwar ye bin pekirna mafem rovaya. Jubiliyena halke ki go nel gorwabe نل گوروا بن ویسین نل گوروا حرکت بکے وکا مگوتی تے گرتن آزادیا وینا یا دربرینے بے آزادیا وی بمشکے بے آزادیا وی یا گو کر بے چالاکی کے بکے جبوی ملت خوا افحمو وی دسلاتا یا دی فاکتو رینا دے نها ایرو دی زندانی پیدادا سرکرده انجمن کردی ایرو د زندان دانا هنجوانا سه سالو بهتر هنجوانا به سالای وندان امزانن اواچیا یعنی چارنو سواچیا هنجوانا چار هیواو بهتر هنجوانا چند هفتیا جخوا ایدی میتود کنو دست پیکرنا د دوا دگرن یکید بردن دوا دگرن بس که کامیران گوا کو بردفکین ریوبریا خسر خو ifade dikin di bejin ema mafi mrovan qat bin pinakin hatta am numuneya pekvejyani navbeyna pekatin judadene u u le rojavay kurdistani ma kariya am numuneya ki havudu jyani ya de silati lur pek bin na rasta ya yap tishte az bejim na tishte ki gwaz bar khod bejim yani iron navesu haft girtiya de lista go iro bardaste ma da haya غیری ونا و کم گویی بری بری هم شغلی ده هفته او خورتک برن جمرن فلتی بلی دانو او خورتکی چالک وان بود واره را گاند نیدا غیری ونا رفاندنا بهزاد دورسن اولی می مکتبا سیاسی امنزان چارنو سایل کودیا
غیری ونا کشتن سیاسی گو همو امنزانن چلو چه بونا غیری ونا لعامود کمکوژیک چکرن ابنا همو به اثبات و نبتنیم ریخستن وکه هیومن رایتس ورچ و آنجی لسروانا راپور درخستن گو مافی مروفا بن پیدکن یعنی نام وکه رکبرکی سیاسی جوارا هیزن نونتویجی گروپ نونتویجی دویجنوانا به اون بن پیدکن ایرو لحولی رجیوه چالاکی یک لبر اوفیسا نتوینی گرتی لباشوری کردستانی کر وکی کو ام آگاه دارن دوسیه یکه کو لسر وابابتین کو تکرم کری و پیشکشی نتوینی گرتی کریه گلو تو برسف جنتوینی گرتی ورگرت حتان ها نا لی برسف وینا یک سر بی بله ایرو او تشت چونه بردسته وانا مهیوی هیا خباتک لسر بی وری کرن وکا مگوتی او گرتین سیاسی ورنه بردان او هلوستا تند یا لهمبر انجومنه دریا شوطاندنا مکتبه و دریا حتی آلا کردی تفدد زانن بری چند روژه که شوطاندن لانسان گومشکا آشیتیانا دچه لجاده بتنه یعنی در برین اخوا آزادی تخوازه هو که بلیدان خلق کیما بریندار بو خلق کیما سریوا حتش کندن هن بهویلی و هن دسته و غیری گرتنا وانا یعنی ام دخوازن ضغط الوابه به گو ایدی اف کریاری ان هانا بطال ببن یعنی مخابن مثلا ایرو ام دسته مرسل دلی مبو کاوی لهمبر و مشاچه به جبر اف چند روجا پروپاگاندا گج علی و وته کرن گو اوی گو در کوین حتی کشتنی جی امی بکن ای باشا گوا و مترسین وصل سر خلقی هنا وکی انا کس هون تشتکی راست بینن کو هون ماشین وسا پیگ بینن کو خلق بکوی مترسی او نبر پرسیاریا انجمنه بر پرسیاریا طرفی دیه گوه تهدید ات کی یعنی جما فی هری روا جما فی هری بسیط یه انسان گو کاره به هر دیتنا خو سیاسی دریا میتودن اشیتیانا دا نه کلاشنکوف دسته مده نه کیرک دسته مده خو اساسا نه هیلن نه تشتک دسته مده گو ام لهمبر و د سلاتا دی فاکتو ام چالاکی نه اشیتیانا بکن یعنی افبر پرسیاری چوا یا انجمنه که کامیران آسایشا روجاوا دا خو یعنی یک بلاف کر بو وکی ته گوتی گوت کو بر خلق بشداری چالاکی کی وسانه کی جبر کو او یک فتنه در تخی او آرامیا روجاوای کردستان جی د خی بن تهدید کی دی یعنی ان آرامی تک دیدی گر از نرخاند ناو دوی بابت نه به زنی اف زیفراندن راستی باشه برای واقع گرتی سیاسی برده برای بس تعدیل مبکه برای بس مکتب ما بشوطینه برای بس ری لبر خبات همه سیاسی بگری امی چما درکتنا مشا؟ یعنی درکتنا همه مشا پروتیست که اشیتیانه لهمبر واکر یعنی وینا فتنه کی دکه؟ فتنه ام دکن وقتی گو جنازه شهیده که هره ت 20 انسانه بگری ت جنازه شهیده برا وینه یعنی اونا حتی اخلاقی کرده ده نبویا فتنه ام دکن گوت کلاشنکوفا سرسری خرکی را فیشک اتاویجه فتنه ام دکن گو هر جاره که اما شکی دکن حوالی ما بلیدان و بگرتن و بیهانه و بسخیف یعنی کی فتنه ایت که؟ از پرسه که او سابکم گر اصایی شارو جاوا یان جیری و بریا خسر لوی داری همبری چالاکین و مثلا نرم بونه که نشان بده گرتین سیاسی ایگو ده گرتی گهاندن سربست برده اون بکار بن تفگرا خوی سیاسی بکن نیزیک بونه و به ریو بریا خو سر روی چاوا ما هرگاف گوتیا یعنی نوجیتی گلک جارا چیه بویا خلک خستن اگو آری کار بنج بوی گو دیالوگ اکدام مده چه بی ما گوتیا بری هر تشتید و هوا که خوش پیدا بی کلیماتک پیدا بی بله. جوانا گرتی سیاسی ورنه بردان جوانا پیشمرگا وگو مجاره کی سرکت دیالوگ ده چاو پیشمرگ روشاوا وگر نا جه خواه جوانا او عسکریا نجار یا نروا بطال ببه جوانا اف قانون چند قانون غلط گو در خستنا جوانا گلک تشتنا گو حتا بهلن گو ام کار بن زمینه کی جبوی خاطر دیالوگ ام اوکن ته یعنی مروژه که جی خوشبینانه دای علی کی بله هم دویجن ام آماده نه
لی بشرطه یک دو سه سه تشتن ورنه پیکانین دا امکاره بنج گیمایی و امبنج نولا زمینه که هیش بیدان استان هر وها هون آمادن لگل ری و بریا خسر آنگو تفدم و یا پیده هون بیمرج هون رونن و اف بابتنگو تگرتی دستا دی دیالوگی ده اون بکاره من به ودوره مناقشه نه او درباس بویا بله یعنی هر جاره که من سه جاره پیمان چه کرنا هر جاره که ما پیمان چه کرنا دو رچونا او پیمان پیک ناینا جی دروی وینا نمعقول حواله تد زندان آدمن تاری دیالوگی باره بکی و او یعنی وکه به استثمار که سیاسی جوی ره بکن اولا وای امو انجمن 11 نه امن 11 اگر ام 11 بنوی حواله مد زندان دا وی نمینن وی او خلکه ما وی اینا وکم گوتی تا اینا بردان و دغتا تعدو او ناویل ما ای سکناندن تهدید گوته نکرن افقاتشتی گوته نکرن جی یا هری خطری گو نتیجه وی تکرن ولابونا کردستان ایرو کردستان ولاد به ده انجام و کریار نوادا به تایبت چی خورتا یعنی او خورتی بشه که جواش خوب زوره دگرن دبنا لشکریه و بشه که جواش شهید جید کرده بی گو بهوری که وی سیاسی وی شرعه ها به و بشک جی باز ده ایرو کردستان از سوریا جی خورتا والا بویا یعنی پیش روز جا کردستان از سوریا دو مترسی که مزنده یا باشه اونا لی وگره که دویده نکن امی چاو اچن امی دیالوگا چپ کن یعنی بله بله هر وها اینه کسا جدر وی اینه کسا او یعنی تفدم وانا چندین لاشین دن این سیاسی ایکل لروجوای کردستان یعنی وکا هف بندیه وکا پارتیا پیشورو یا دموکرات یا کردی سوریه هون هلوستا وان شواده نرخیل ولا ام پیشورو هنه که حتی درجه که جدا بس هف بندی بشه که جوا همه یعنی اولو ام فرقه که زیده نابینن اساس او هف بندی پرانیاواب مره بون دناب انجومنه ده بون جبر مثلا یعنی ریخستنی درکتن جه ویل هف کرنامه ریخستنی ما وکا جزاکی ما گوتوانا اون دناو مدن کارن کار بکن نها ایرو حلوستا و هر جار نیزی کی حلوستا پیدایا نا اوبجکتیو دنیوی دنا وکن گمروف لوامی زینه وکا مسافت که نیزی کی ما نو نیزی وان نو لونا بیتر الالیه دینا پیش وروش خواه حتی کنگره مای بری نهاجی دناو مده بو مخابن واجی خدا علی کی جبر هنک اگر نه بواو گریدای امکان او خو وک خطک سیمین بنافت کن گلو خطک سیمین ل روجاوای کردستان امکانا کو بکار به نزدیک بونه کی جید ناو بینا با هر دو خطین دن د پیک بینه هيا نه یعنی اساسا خطا سیسی براسی نه بله او خطا سیسی ها به جین کاری و رول رابه یعنی مسئله اینه که کریزا سوریا بگشتی جی سه آستوی هانا نونتوی هرمی لوکال و جوانا لوکال جی یعنی گو ام کردن ام بتخمینا ما اف جدابونا گو هیا دناو ما و پیاده دا بنگه وی سیاسی هانا بنگه ایدیولوژی هانا بنگه وی گریدای زیلانه دوی هرمی دنا نه خطا که گوهولو بیجی از خطا سیم از کارم و نیزی که هفتم هر حال خطا سیسی ها بیجید به هنه که به حیز به حطا کار به خلکی بگی نه هفت نه خطا که ما اولو حل وستا که و بیانه که بیجی از قاسی نیزی که برم قاسی نیزی که برم جبر گوته گوتون که به طایبتی پارتیا پیشورو یا دموکراتا کرل سوریه مثلا جی تیکلی لگل روسیه تیکلی حتی هن گوتن هنه هن سپیکولاسیون هنه و هن تکلی لگل رژیم جیدانی نه او او یک دکاری باندوره که لتفدمی ریوبریا خسر بکه یا کو گوته جی گوتی دوی توره ده یعنی ریوبریا خسر ده زیده تر نیزی که توره رژیم او روسیه وانه گلو استناگ هم بیچلو او خط کاره تاثیر که روسیه ان رژیمه بکه از او ده نگل کی او یعنی از وی پرسه استناگ هشتم لیه دباهوری هم دا روسیا و سوریا زیلانه کن و ام دزیلانه جدید نه
یعنی ایرو ام ام گو او زیلانا گو ته ته گوتی نگاری تسی لکی ل تفدمی و ریو بریا خسر بکی بگو من یعنی تفدم و ریو بریا خسر بشکل جو زیلانه بله یعنی روجا گبتنی جی روجا گو پیدا بونا زیلانا سوریه و ایران دنا و اوتوماتیکی روسیا گلویده ل جار جارنا او روسیا جی نا گلکی نزیکی اودن جبر اریکاری عسکری یا لشکری یا امریکا بوارا جرنا روسیا بخوجی دلگرانی که نشان داده ل د د اوا دور ده او استراتیجی دا تفدم و پیدا دوی زیلانه ده اما ام د کوالیسیون ده نه و جروجا پیشیده ما آلیه شورشا سوری گرتیا آلیه دجایتیا دکتاتوریتا بشار اسد گو چل سالی حاکم بون روزه گجید نه مافی کردادن و ندشتک مدید شورش از سوری فرصت کش کرداره گو لعالی ملت سوری بسکنیش بوی خاطر چسبانده که کم ایران هف پیونه که سروکی سوری بشار اسد یا بری درو جان ها بود ورده دیبیجی کو او کنترولین هرمی کنترول نه دستلاتین هرمی یعنی دستلات نه دمکینه و دمکی گلکی نیزیک ده امی وان دستلاتین دمکیش حولی راکن او یک جبوی پیده و ریوبریا خسر جی در باست بی به گومان یعنی او بخوا گره که به مسئله باش بفکرن بله نها یک سیناریو ممکن با سیناری که نگلکی گو گو ممکنه ببی گو رژیم جرکی دیوگری هرمی یه کردیجی یعنی کردستان سوریا جرکی دیجی بخی بندسته خدا هگر رژیم وگرها رژیم که دیکتاتور رژیم که توتالیتار نه ممکنه به هر دسلات گدی لوی درج غیری دسلات آوینا جبر وینا و وانش حول راکی اونه جه دانستان دیا لی مسئله گلو جاری که دی رژیم کاره به وکه به دسلات آخو لسر سوریا حموی یعنی چه بکه از هنه کیدوه دب گمانم اما تخمین همه بهتر سوریا برو فدرالیزم که وچه یعنی او دسلاتا گو هید و دابش ببه نه لا فدرالیزم چه ببه و پیدا حاکم به کردستان سوریا از ویجی نباورم جبر مسئله ویچاوا چه بی که کامیران یعنی گر پیدا نکار بی حاکم بی وکه انه کسا وی بکار بی گلو باندور که ولی روژاوای کردستان ها بی و دوی چرچوه دجی گر امپرسا در بازبونا پیشمرگیم روش با روژاوای کردستان بگرنه دستا کود هفدیتنا داوی یا اتلافا سوری لگل سروکی هرما کردستانی بریس مسود برزانی را او بابت جهات بروژوی گرت هن آگاه داریان اون ارخاندنی خود وی بابتی ده مثلا فدرالیزم او که مگوتی فدرالیزم گو پیک به لسوریا به تخمینه موینه لحف کرنه که ملات سوری بخوابه بله یعنی وینه رکبری و رژیم لحف دو کن جبر لحف ناکن وینه رکبری خوب خوبه لحف دو بکن جبر اوجی زحمتی واحنا و ای فرض کرن اف فرض کرن و دریا هزن یعنی ناف دولتی مزن وکه امریکا و روسیا و او اخافتن هایی جی گو لحف کرن اکثر بسلا فدرالیزم ها نا فدرالیزم ها گو چه به سوریا سه هرم سرکه تعداد تین خویا کردن کردستان کردستان سوریا هرم که سنی هرم که علوی هنگ جی بحثا هرم که درزید کن گو بچو کل باشور اویا نگل کی زلال نفتشتی هانا جبوی خاطر هرم کردستان وکه به بمینه جیانا خود دوام بکه دوی جی صدی صد چند تشتن جیتی نخستن جیران کی خورت یه کردستان های دوی جنی ترکیه ترکیه قبول ناکه بشکش پیکاکی لوی در فدرالیزم که بکه و نو لو بی لازمه انجمنا کردی ببه بشکی سرکه جه و مبتخمی نامه لپشتی شر داعش رزگار کردن رقه یعنی تک برنا داعش لعراق و سوریا هنگی رولا پیده جی یا لشکری لاواز دبه هنگی امریکا جی قبول ناکه اساسا دوره ایدئولوژی ده جی دوری هاون یعنی او ریخست نگا مارکسیس خود بینه او جی سروکی باشه هزی نوانتوی دکارم باندوره که لین اکسا و تفدمی بکن کو نیزی که یک نو بی نواده چی ببی و لروجوای کردستانی ببی آوائی روشکی نو
از بهترین نزدیکی وی یعنی وی سیناریو ما او سیناریو بیرنگیا گوی ضغط اگل هر آلیابه جواناجی یعنی اگر او چوسری وی پشمرگه روج به وگرنا وی وگرنا کردستان سوریه گو شرط تک شرط سرکه یه انجمنیجی و افتش خبات سر بویه یعنی برای جیب امریکی را به واهزه گو ایرو یعنی نفوذ کی واحد در سوریه دا یعنی کردستان سوریه دا او اخافتن بواره بویا او خبات سر بویا میلی از بیره ما گوه دغتک به جبوی خاطره اف سیناریو پیک به هگر نا گارانتوره کی نام نتوی جبوی حریما کردستانی نبه حریما کردستانی نگاره خوب خواه اداره بکی لگور آگاه دارین که در هفته درباز بویی ده پیکاتون که دلگاسیون اکی امریکی فرانسی که سردانا روجاوای کردستانی کربوه بو دهات گوتون کو او دلگاسیون دخوازه نوبین بونه که ده نوبینا انه کسی او تفده میده پیک بینه گلو دوی بابتی ده تو از وانا باش ناسکم یعنی تایبت پیتر گالبرت گلگ وقتی وگراجی از روی تلیفونیش پبر آخوی او هلوستک هیا دخوازن تشتکی بکنش بوی نیزی که بونه وانا اما بتخمینا ما افنا دوریا دیا یعنی اف هنک جیا یا سرکا گریدای دولتی وای افنا هنتر انترمیدییت وقت بجن یعنی وساطت نبرا جهادا بگومان ندوری حکومت خونا بگومان تشتک هیا وکا به پشگریک لی اف بشکی بسره خویا یا گو کلیان گوتی بشکی بسره خویا وی جار کی دیوگرن گره که چارده پازدال وربن هم هفدو جار که دی ببینن کم میزنن چل دستی واده های جارا چوی وقتی چون او دیتن ما جواره تشتن گوتن کم میزن طرفی دیجی چو گوتیا که حتا وگر بلی هر وها یعنی اف خواباتین گو و ایرو لدار خستی لی گلگ دلگاسیونی و لی اوروپای لی روسیای حتی لی امریکای هفدیتنین گو پیک آنی ده گاوه گو هون بابتا روشا گرتین سیاسی لروجاوای کردستانی دیگر ندست نیزیک بود نوا چاوای او مساجا گو او دیدن وچی ام گلگ مجاره او دکن جواناجی مسئله گرتیا بله مسئله گرتیا گلگ جدید بین از وقت نمونه که اشتره بیشم بس به چاوا خباجی سروی تکرم ام وقت مکتب امریکل مدید ده حواله ما یک جه جنسیاوی آلمانی های یک جی رونشناوی آلمانی های ما گفت اونا گرک اون یعنی همولاتیه وانا گرک اون دو پرسن گفت نیه ما تد تکیلیه ما به پیدا و ریفبری وانا نینا لی امی دریا هنک دولتی دی او جی هنک میکانیزم آن دینه یعنی بله امی هولدن ضغط کلوه بیش بوی بردانا و انسانا یعنی حتی نه هر دولت که گومدیتیا فرمی دبیجن تد تکیلیه ما به پیدره نینا تشتی گو هیا به پیدره حتی وکه به دقیق تتفاقی سیاسی کسی را نکرنا توفنگا که جبوی دجی داعش یعنی تکیلیه لشکری هانا ایرو بلکی گلگ دولت جیوه اوی دکن بوارا لحمو جی دواره لشکری ده جبروی جی وقتی ام بحثا وینا دکن برنگ کی ضغطی پیدت کن که چجواره دبیجن علیه لی دیریکت دولتک رو کبتنی جی نگوتیا هم دیریکت دانستان دیم پیدا اتفاقا خسریا دموکراتیک الگر رژیمی هیا رژیم سوری چاو؟ یا انه کسی جی الگر رژیمی هیا هیچ گر رژیم بخوازی به انه کسی را نیزیک بونه که پیدا بکی بطایبتی او روشا سوریه گرو دیده که کامیران کو دیار رژیم یعنی لگلگ جهه گو اپوزیسیون دبین کنترول آوی دیبو رژیم الوید ری یعنی سردستی سرکفتن پیکانینه گل رژیم مساجی که بینیاری گو به اینه کسی را بکه وی ناف تیکیلیا ده تو برپرسیاری پیوندین دروی اینه کسی وی هلوستا و چی بی؟ از این نکار بند ویده یک سر برسوا که بدم میوالا انجومن وی بیجه یا نا بیجه بله. لی بی گومان سیاستا وی نرخاندن اک جوی خستنه را ایکرن چه قاسی برجواندی ملاتی کرتی دهنا؟ اگر برجواندی ملاتی ده هبن بلکی موی گاوی بابیجن اگر برجواندی ملاتی قطع نا بیجن تشتکی دی سیاستی ده خطه سور به تمامتی نینن لی ازگارم وی بیجم گو از بحورناکم یک جه
گو رژیم تشتکی بده جبر کس وکا پیاده جواره شغل ناکه و تشتکی ناده پیاده و جوی بچما ما گو امدگر رکبریه و هر لدجی رژیم وانا و چما تشتکی ولو پیشکشی ما که از گلکی بگومانم وکا مگوتی تا اساسا از ندوی آویده ما گو جاره کی دی رژیم وره ببی حاکم سر سوریا حموی از ندوی باورده بله بتای بتی باشه نها روشا سوریه ده نها هزین سوریای دموکراتیک کو هزا دایکی تیده هزین گریدایی یپگینه یعنی او اپراسیونا رقایی دسپیکری تو مشروعیت که نادی وانا لروجاوی کردستانی آلی هزین نفنه تویی حتی نها مثلا شری رقای هی نزلال وی کی کوی رقای وی کی وی شریکه تشتی تیخ یا کرن گو هزین جیش آزاد اوی بهتر رول که لیزه بلکی هزه سوریا دموکرات رول که آلی کار بلیزه جبر او حرم حرم نه عربی نه یعنی رقا نه حرم که کردی اگو هزه که کردی حره و بره و ببه و او ببه او یک یاد دوام ولو خیاده که او فدرالیا گو من بحث کردی او حرم حرم که سنیه یعنی او حرم سنی لگور لکولینه گو تینا خیا کرن لگور تشتی گو مروف دبینه او احتمالا که مزن دبن گارانتوریا امریکا لی نفوذا ترکیه و سعودی و قطر و اردن و وانابه جبر وینا از باورناکم رول که کردا دور ده به غیری رول که آریکار که کم ایران دوی تبلیه ویا سوریه گو رود دیده او روشا داوینشی گلو تو سینیالان دیده گو و تو سینیال جی جی هزی نوانه تیویی ورگردی نگو پیش مرگین روش بکار بین در باسی روشاوای کردستانی ببین او بکار بین در اولیه روشاوای کردستانی ده در پاراستین روشاوای کردستانی ده رولا خوب لید هرگاه و سیگنال ها بون یعنی هر جاره که مثلا پیش مرگه هاتیه گوتن گوتنا چا و پیش مرگه نهانا و ند کردستان سود یادانا گوشار داعش لور بکن یعنی چما لدروانا اونا هرگاه ما سیگنال پوزیتیو دیتنا پیک آنی ناوینا هنکی کمپلیکس ها نولو حسانی ها یعنی مثلا سوریا و ایران حتی چی درجه وینا قبول کن نه مثلا بتنه یعنی پیدا پارچک جوی اویا حتی چی درجه سوریا و ایران سوریا و ایران قبول نکن اما بشر درباس بن ایرو اگر هم شر درباس بن چه قاسی برجواندی و هزه گو لدجی دا شر دکن کنفلیکت گدی دریخن لی جبرویجی مگود پشتی تک چونا داعش و رولا پیدجی زیفتر به و در باسبونا پیشمرگه گل کی حسانی تر بله گله کی سپاس بریز کامیران حاجون تما شوان این هیجا وی آوائی امهاتن داویا تورام یکم یا باسی رو جایی رو پیشتی نوبه نکه کرد لگل سباحتین کورکماز دی تورام دوام ده ام دی لسر روشا دستوران نویا ترکیه گو ایرو پیشکشی پارلمنت وی بو او باندوراوی لی باکوری کردستانی بدرنه جارک دن سلاف تماشوانی نجات دی تور امی دوام لگل پاریزر سباحتین کورکماز لسر دستورانویا ترکیه و باندورا وی لباکوری کردستانی امدیج استودیو امی دیار بکری راوستن بریز کورکماز دسپیکی ده بخیرحاتین گرم جبوی برنامه باسی روژ و کردستان 24 و از بپرسا خود دسپی بکن بری ساعت که پیشنیارا دستورا نویا ترکیه به هفکاریا اک پارتی و پارتیا تفگرا نتوه پرست مهپ پیشکشی پارلمنتویا ترکیه بو خالا هری گرنگ تیده اوکو سروکوماری دستلاتا بریوه بریه جی دگری دست و سروک وزیری جی دستوری تیدر خستن گلو باندورا وی لپرگالا ترکیه لسیستما کومارا ترکیه دی چی بی؟ بله از بو سرکفتنی دخوازم و تماشوان کردستان 24 رجی سلاو و حرمتی خوب پیش کشت کم
Bəli, ev tişte ku demek ki direj Serokomar Erdoğan xisti bu Rojava xo u liseri gelek haul dida. U saxwane dike ku dinavbera partiya Nijad Perest MHP u AKP'de lehevkirinek şey bu liser paketeki bistu du madde. Ev evi yabinin parlamentoyu. Eğer de parlamentoyu da 330 denga bistinin ev çahı imkanı kulber ve paketi riya referandumu beyvekirini derke ve holi. U hevi jaliwan da tekirini ku referandumu şuha ve rahat derbas bibi. U ya kunuha fiilen Serokomar Erdoğan brevet dibi. De facto rola ku dilize ve via bibi kanuni yani via ev bibi nuha rauş bibi avayi bandora wil ser Bakure Kurdistan'ı mesela Kurd yekser bu guhartın avan kala tişteki tünnü tişten pır Brez korkmaz yani, nuha sistema komara Türkiye sisteme ke ku ev bu yani not sal zedetir ya gori vedici u liser bingaha serokomari nuha bitaybeti aliyen kemalist aliyen statuku pariz de sistema Türkiye'de de bejin ku bve bende de facto sistema serokatiyeti Türkiye u bingehin komari ya Türkiye hildüveşin ve ki parizereki ve ki keseki dadnas bir urayet edve babet edecine. Beli en muhalefeta en bejin radikal tunduvar dve derbar ede ev MHP dikir u Serokê ve Bahçeli dikirin. Argument tevanji ev bun ku Erdoğan li İmralî'ye li gel Öcalan li hevkiriye ev pergala Türkiye desantralize bikin. Türkiye cihev perçe bikin. Erdoğan vakta kubbe Serokomar bebe Serok wan salahiyata bidaste khuva bine u bve maqsadeji galaki tundu tuji u bawaki radikal deji AK Parti'ye muhalefet dikrin u hamberi Erdoğan derdiketin hatta hamad her fırsatte de Erdoğan birna Divana Adaleti u idam kirine tehdit dikirin lüvederi. Le pişti embejin lü Türkiye hine ktişti guherin hil bijartine 2015'da hafte hazirani u pişti vi tişti ku kavmi u lü Kurdistan'ı u lü Suriye u filan u beyvan. Helvestin Eustand'ın hükümeti jid. Mesela anti-terör ekud bejin. MHP ava hu guhart. Politika hu guhart lüvederi. Nuha hatve nokte ku be Erdoğan ra lehev dikin lüvederi. Kanaata min MHP ji fitne ra, ji kharabiye ra hizmeti dike. Be tükesi ra embejin dulsoju samimi nine. Hakikaten hau qazi ji Erdoğan hisnake le ka eme bibinin. Erdoğan birasti teslimi pergali sistemi bu. Komari yani sistema komarist bu ya ji MHP dve derede taktik ekidilize pişti dengdana parlamentoyu emeviya bibinin. Biraz korkmaz nuha au babetin gote girtne desta. Beri ku yani dema pevajuya çare seriye de dise ev babet dehate girtina dest ku de sunan nuya Türkiye be guhartin Pergala serokayetiye bir formüle kirin. Udve formüle kirin de ev babetin gote girtne desta dahatne rojevi. Ku sisteme ayaletan pek veri. Le nuha av matırsi nema yajibu. Destura nuya Türkiye gu sisteme ayaletan veri. Ku Kurd hen mafan bi dest bixin. Gelo galetiya Kurdan dve noktayı de çibu. Gu gahishta noktaya ki usa. Gu Nijad Perestin Türkan bikaribin hefkariye ke behev dure bikin. Ulusal bingaha nijat perestiya Türkizmi kum de sureki nu bete pekan. Beli. Nuha girday pırsa Kurd Kurdistan vakta ku destura Türkiye mevcut de münakaşekirin u bahsa destureki nu tekirin.
خاله کی هری کدرت که به پیش دوی دستوری ده خاله شش تو شش کوچه بیژن او خالجی تعریف اوید که تعریف هم ولاتیه ده که و هم جی کی ترکی نه ترکی و تعریفت که تعریف کی اتنیسیت ها ده کلوی داری دور ده دبجی که هرچی کسی که به اوا هم ولاتیه گردائی کمارا ترکیه نه ترکن دبجن دور ده او تابی پروبلم اکی مزن چه ده که نوها گلک تش دفاکتو یا جی ام بیجن نیو دفاکتوی یعنی ام بی وقت ترته کردی و فلان و بیوان الوی داری یا جل زانینگه ها کرسیان کردی هنه بشن کردی هنه لیوانا راست راست به تعریف کردی نینن وانا با اوه که دینا نه چون او ماده دست نادجه را چونکه کردان آس ناکل ویدر آنی هگر هدپی هگر حتی راده یکی جه پجی دینا و وی پاکیت ده هبونا یعنی دوان گفتگویان ده مزاکره ده هبونا محقق که خال اوه باها تا گوهارتنی دیس او هن خاله سرکه هنه که ایدئولوژیا دستور تاین دکن فلسفه دستور داتینن ارته که گلک نجات پرستن گلک دوری عقلن گلک دوری منتالیتا دستور نامانه ممکن که اوجی بحثنا گوهرتنه لی وقتا که هدف یک سر تابیج 2015 و بورده پشتی هلی بجارتنا و حتی قسمان بری ویجی هلوسته که تون لهم بری ام بیجن رولا سرکومار اردوان نشان دا و همی پرو بند نواوان دا قطیان و تو دیالوگ نمان لوی داره مهپه دوی داره دا روله کی لیست لبا همه تقدیق دیگه مهپه جعالی خوده او مهپه جخو یعنی دا همو دوران دا حوالی خراکرنه یه، ای فتنه یه، ای پارستنه ستاتکو یه و دولت ایلوی داره ایدی اویجیش خوره کرا آرمانجا که سرکه آک پارتی اردوان جبو که او روشاخوی دفاکتو یا امبیجن سروکاتی جاره که وی مسئله حل بکه بریز کت مزنها لباکوری کردستانی گر سیاست خواه وسا فرموله بکه دی چرچوه یا هلکفتین سیویل دموکراتیک ده بداخوازین سیویل دموکراتیک لی پاراستنا مافی کرده دکاری روله که بلیزه کو باندوره که بکه ده دستوره که نو یا ترکیه ده تیگه ها پر ساکرد بشیوه که مدرنتر و رواتر وره روشه پرسا کرد کردستان پرسا که سیاسی یک سر به مثلا مکزاگون و گردائی نینه بله. اون دزانن افزا مکزاگون لشون اخو سکناندی بون ده دورا پیواجوها چاره سریه کجه ردگوتن دیالوگ و مزاکره انده گلک تشت هاتن گلک گاف هاویتن آویتنه ام بیجن او نافدر گلکی رحتو حیسان بو گلک هیوی درکتن پیش یعنی روش گلکی رحت بو لعوی حالیل تبی کم به مکزاگون جیجالی سیاسی ده طرف دکارن هن مذاکره هن اول گل هودنا بکن لی البت مکزاگون که دموکراتیک مکزاگون که ماف پاریز مکزاگون که لسر راستقینه سوسیولوژیا امبیجن چه اتنیکی چه سیاسی چه چینایتی لترکیه بیت آماده کرن و تاثیر خو البته لی بکه اما یعنی به مسئله به مسئله مکزاگون نینه به گوهرتنا مکزاگونه چودنا مکزاگونه که خراب هاتنا مکزاگونه که باش پرسا کرد و کردستان حل نابه چاره سر نابه دیتکاره تاثیره لی بکه نوها تشته کتی هیوی کرن اوی جوی داره او طبی گوهرتنا مکزاگونه یعنی نو چه کرنا مکزاگونه که نینه او پروبلم نشونه خود بینه مرکزگون عسکری یا کسی پین سال بری جالی در بیا عسکری و حتا چکرین به همو آوای خو بشه ویا چکرین خو او به نواروکا خو به ماهیتا خو به فلسفه خو به هر آوای دیجی مافانه دیجی عقله عقله بریز کورکمز نوها مرکزگون او دستور لسر بنگهی ریکفتنین جواتی بگومن یعنی شوی خوی هری دموکراتیک دبینن گر کرد خو دستوره که دل ترکیه خو نکاربن ببینن شکلی خو نکاربن ببینن رنگی خو نکاربن ببینن
زمانی خو نکارم ببینن ناسنامه خو نکارم ببینن و خو چاوا تابعی دولت کی وسا حس بکن پروبلم د ورده ایج خو یعنی کورد د بیجش خو و هلوست هلدی هلینن هلوستا هری گرینگ چکا هری امبیژن به تاثیر د دست کوردا ده امبیژن اف مرکزا گون سو اوی دی کبه رفراندوم ژ خلق دستکه بخوازه هگر ل کوردستان به اکثریت کی مزن بن حساب کی کو دا که بن صدی پنجیا کو ممکنه یعنی اگر کورد اورگانیزه بن کورد دنگ خوب بن هبودنا کورد هلوسته که مشترک هلینن دکارن و رفراندوم ل کوردستان ل بازار کوردستان تک ببن ودرهانه مشروعیت اوی تخن مناقشه ل ودرهانه یعنی به فکر سرانسر کردستانه یا جل نیو کردستانه لجستیسیا دو دو امبیجن لجواتا کرداده اگر دستکا و مرکزاگونه دا که بینه لگوری اویجی اجوارا ببیشم لگوری هلبجارتنه که ملدو خوشتن اویا پکارا ممکنه دا که بینه نیسابا صدی سیان مشروعیتا و اوی جارکی جعالی کرداده اصلا نای قبول کرن بگشتیجی لسرانسر دنیای اوی او مسئله وره خبردانه افتشتاکی گرینگ سلاح هری مزن دست کرداده بقراعتا من رایا گشتیه ریا صندوقیه و هلوست سویل یعنی به ایتیاد کارن حال حاضرده که مرد بیجی پوزیسیونه که کردای بی آوائی تونهی بریجی چه نبو ام بیجن دو 2010 ده مرکزاگون هاتن گوهارتن دیسا لوی دریده پاکت اک درکت لوی دری قسمه که جو کردال هم بری وی درکتن قسمه که دستک دانه باشه برس کتماز کرد چاوا هری باش دکارن خو ارگانیزه بکن جبو کو بکار بین بیرو راین خواه دخوازین خواه هیوین خواه بیوی شوی ارگانیزه بکن او در رفرندوم که او ساده دنگه خواه جه خواره جه رایا گشتیا ترکیه را اوش جهانی را بدنه دیار بله یعنی پروبلم کردای هری مزن باکور کردستان او های 6 میلیون کرد 6 میلیون دنگ اهل بجارتن این چوی ده امبیجن دنگه خل آلیه که دان که ویا وکا دنگه کرده یا جی طرف کرده تی قبول کرده اویا بقاسی هو رو گر نفوس باشوری کردستانه یه تشتکی هندگ نینه یعنی بلکی نیوه دولت جیهان یعنی گرده یکی تیه ملتان هاو قاس نفوس هاوان تونینه حالیل اف سلاحه که گلک مزنه دنیا ایجی ویا بویا وای بوی تاریخ دیجی وها بوی لی مخابن و و و امکانا هوقاس مزن تشتن بسیط تشتن ارزان تنه هدر کرن لی ودرهانه کرد لازم دنگه خوب بن هودنا بهزا مزن لباکور کردستان پکی هده پی وانا چنه دبه ترجیح هکیش خوره بکن حقیقتن بزاوه که کردن کردستانی ندورده گره رایوان بیلی ببه چونکه او حتی نوها نلسر امبیجن اوا کردستانی و که بزاره که ترکیهوی ویا دپارزن ویا پیش ده دخن خودنوا ترکیه ده حسبینن بشکی پرچه اکی جی پارلمنتو ده حسبینن در دیوان ایمازن یعنی تشیه کدبیجن مساج دن دموکراتیزه کرنا ترکیه حتی دموکراتیزه جبو دموکراتیزه کرنا ترکیه جی هدف هری اول پیشی اخو حکومت آق پارتی داتین اردوغان بخود داتین الویدرهانی اف طبیع همی برس کوکمز او هگمونیا سیاسی برس کوکمز او هگمونیا سیاسی لباکوری کردستانی هیه لیل آلی ایدن آلترناتیوه کی سیویل دموکراتی کو لباکوری کردستانی گلک آلی جیتین نزمان او بطایبتی درای اگشتی آباکوری کردستانی ده گلکی خورته گلو ارگنیزه کرنا وینا ممکنه که بکار به خو ارگانیزه بکی او وکی آلترناتیوه که هیویدار پیش رایا گشتیا کرد در که وی حولی لباکوری کردستان بله بله از اخفتنا خوی بری نوها را هفو که که افاده دخوازم بکم نوها پکه که لازم بریاره که بده او دعو دوزا خو دعو چیده که برا بکه او بریاب چک سلاح امبیجن تقمنیا بره ببه یا جی برین سویل مدنی دموکراتیک بره ببه هر دو تش دنوا هف دنابن نوحال دنیای بلکی تو حرکت که ایلگال تو حرکت که عسکری
Kukasi PKK li Bakurê Kurdistanê li seranserê Türkiye heta Evro ji imkanên embêjin hemwelatiyê yên sîstemê pergalê yên demokrasiyê îstîfade dikin. Belkî tu neyî bi daha kanalê wan ay televizyonan, radyoyan, çapemenî heye, waqif hene, sendika hene, ê xelkê li seranserê dünyayê partiyekî wan heye, êvana dusê partiyê wan hene, partiyê siyasî hene, yasal û legal û filan li vederahanê. E peki tu hewqas ji imkanê siyasetê bikartînî û rê li ber te heye, tu çima embêjin vî şerê bêmane ê bêwate weke ku tu demançê berî çoka xwedî li hendeqa de li serê riyan de li ber ewê de van tişta dikî îzahaviya tu nû, yanî li gora parametreyên mantiq, aqil, îzan, wijdan îzahaviya tu nî. Nijwe bûnê PKK lazim e biryarekî ji qura bide kurd jî viya denin ber PKK. Em ê da û doza xwe biçin meşînin. Dewlet zirnîq heqê Kurda nede wana ki heqê Kurda sedî not û neh li ber dewletê dibînin li wederahanê. Dîsa jî mesela pergala siyasetê xebatê de ew tercîha Kurda ye. Em ê bi şer tund û tu jiyê ve başê Birêz Korkmaz ger em werne nokta dawiye ew beşê duvem ew xalê duvem gotî pirsa xwe de min kirî gelo di bîr û raya giştî ya Bakurê Kurdistanê de go xwedî yani xwedî rêxistin tevger rêxistinên sivîl demokratîk ên ku dixwazin biriya sivîl demokratîk lê di bingeha wê de di navenda wê de çareserkirina pirsa kurd hebe. Divê babetê de hûn optimîstin ku kurd wê bikaribin bi demekî nêzîk de xwe organîze bikin. Keko ev ya wek mesela dibêjin ya li yekî xistinê li kuê dera wî xistinê li serê wî xistinê li singa wî xistinê li çiqê wî xistinê ew wî gotiye aq pişta min. Problemekî me yê mezin jî li vê derê ew hayê. Maalesef ku em li gel pluralîzmê ne elbette. Bira pir rengî pir dengî di civatan de hebin. Ama heqeten ku pir yani reng hebin, rengê cuda hebin, bira hebin. Hudapar heyi li vê derê partiyekî li ser esasê embêjin şer'iyê, ideolojiya îslamiyê, heqê wan heyî ku cuda xwe birêxistin bikin siyaset û bernameyekî derxin pêşiya civatê. PKK tevgereke eskeriyê, tevgereke li gora xwedî bernameyekî dinay heqê wî heyî. Lê ew grûp û alî û layenên ku hûn behsa wan dikin, tüm sedemekî maqûl li ortê tunîne, ne li alî sosyolojiya civatê de, ne li alî ideolojiya wan de, ne li alî bernameyên wan de, ne li alî politîkayên wan de tu neyî lê heftê perçene. Belê, gelekî spas birê Sabahattîn Korkmaz ku tu ji xwe problem evkeko ev ya pêk neyê ji îro heta sibê ne hegemoniya PKK dişke û de mesela kurd de li Bakurê Kurdistanê kurd dikarin gavekî pêş de bale. Gelekî spas birê Sabahattîn Korkmaz ku ji stûdyoya me Diyarbekirê tu li gel. Ej spas dikim serkeftinê bo we dixwazim. Temoşevanên hêja vî awayê me hatin dawiya bernameya me îro ya Basîroj. Heta bernameyek dîna Basîroj her şandî.